لبے خبر کوئی بیمار دیا میں تھک پیا اج پیشیا مکیا نہیں دربار دیا میں تھک پیا لبے خبر کوئی بیمار دیا میں تھک پیا بازار دیا میں تھک پیا لبے خبر کوئی بیمار دیا میں تھک پیا نہ گھر چ باہر آئی نہ سفر بازار کیتے میری زندگی دے دن لوگوں نہ قید دے وچ سن خبر کوئی بیمار دیا میں تھک پیا لاگر جا باہر آئی نہ سفر بازار کیتے میری زندگی دے دن لوگوں نہ قید دے وچ سر بیتے میری اکھیاں واقف نہیں میری اکھیاں واقف نہیں بازار دیا میں تھک پیا لبے خبر کوئی بیمار دیا میں تھک پیا خبر کوئی بیمار دیا میں تھک پیا لبے خبر کوئی بیمار دیا میں تھک پیا لبے خبر کوئی بیمار دیا میں تھک پیا میرا بابا لیلا مہبابا ہر ہر اپنے را جب شیرے غازید جلالت میں ہاں میری جورتا وچ شبیرے سجاد وکی ضربا سجاد وکی ضربا گفتار دیا میں تھک پیا خبر کوئی بیمار دیا میں تھک پیا دربار دے در تے آدھے رب سانگ دے کئی مقدولے منظور نتیشی دے نبدی سجاد دے جدل قبولے فیدسی زبانہ ہے فیدسی زبانہ ہے لبے خبر کوئی بیمار دیا میں تھک پیا
وے خبراں کوئی بیمار دیاں میں تھک پیاں لو خبراں کوئی بیمار دیاں میں تھک پیاں لو خبراں کوئی بیمار دیاں میں تھک پیاں کوئی بیمار دیاں میں تھک پیاں اک پل میں اک پل میں وچھڑا خبر نہیں کھاتی پرچی چھوک لٹا شہزادہ میرا کوئی بیمار دیا میں تھک پیاں گود رباب گود رباب بیمار دیا میں تھک پیاں گود رباب دی ہائے اجڑی کربل جدو تیر علی اصغر لو خبراں کوئی بیمار دیاں میں تھک پیاں لو خبراں کوئی بیمار دیاں میں تھک پیاں